دروت و درہبات، مناں شرف شاد، وش اتک کنیں شمارا بلوچی پلیٹ فارم ءِ چینل ءَ۔ مروچی ما یک کسہے پہ زہگاں کاریں۔ اے کسہ ءِ نام واجہ۔ یک روچے یک واجکاریں مردے وتی اسپ ءَ سوار ات و شہر ءِ نیمگا روگا ات۔ دیما شت، آئی ءَ دیست تاں کہ یک بزگ، درتہ پچ و گریبیں مردے پیادگا روان انت و آئی ءَ دستی دات کہ منا اسپ ءَ سوار بکن و شہر ءَ بر گوں، من سک دم برتا۔ اسپ ءِ واہند ءَ مرد ءِ سرا بزگ بوت و آئی ءَ را وتی ہمراہی ءَ اسپ ءَ سوار کت و دوئیں رہادگ بوتاں۔ وہدے کہ شہر ءَ سر بوتنت، گڑا اسپ ءِ واہند ءَ گوشت کہ نوں ترا ایر کناں، پرچا کہ من دیما رواں۔ بلے مردک ءَ اڑی کت و جاک و کوکار بندات کت کہ اے اسپ منی انت و تو چہ من پچ گپتا۔ مرد ءَ ہمے احسان فراموشی ءِ سرا سک ارمان بوت۔ معاملہ شہر ءِ قاضی ءِ عدالت ءَ شت۔ قاضی ءَ دوئینانا جست کت و ہر کس ءَ گوشت کہ اسپ منی انت۔ پمیشا پیسلہ کنگ مشکل ات۔ درتہ پچیں مردم ءَ گوشت کہ شما منی پچاں و گریبیاں مچارے، من وتی اسپ ءَ باز جنجالاں گوں رودینتہ۔ بگندے شما گوشے کہ من گریبے آں و منی کرا اے ڈولیں شریں اسپ بوت نہ کن۔ قاضی پگر ءَ کپت۔ آئی ءَ کاردار حکم دات کہ اسپ ءَ بیاریت۔ اسپ عدالت ءَ آرگ بوت۔ قاضی ءَ گوں اسپ ءِ مالک ءَ گوشت کہ برو اسپ ءِ بڈ ءَ دست ءَ ایر کن۔ مرد ءَ اسپ ءِ بڈ ءَ دست ایر کت و اسپ ءَ پونشگے جت و وشی پیش داشت۔ وہدے کہ دومی مردک ءَ را گوشگ بوت کہ برو اسپ ءِ بڈ ءَ دست ءَ ایر کن، وہدے اے اسپ ءِ کرا شت، اسپ ءَ وتی پاد چست کتنت و اشی ءَ را انچیں لگتے جت کہ دور کپت۔ اے ڈول ءَ قاضی ءَ ہما دمان ءَ اسپ ءِ اصلیں واجکار ءِ اسپ دست ءَ دات و دروگ بندیں مرد ءَ را قید کنگ ءِ حکم دات۔ اے عہدی کسہ چہ ڈاکٹر بیزن ءِ کتاب پنت کسہ ءَ زورگ بوتگ۔ بلوچی plate form YouTube channel.